درود شریف بڑی محبت نسبت سان سرکار مدینہ تے ایک مرتبہ بلند آواز سان درود شریف موکلیو اللہ تعالی اواں تے پانجو ڈھا رحمت موکلیو ہی خاص مالک جے فضل و کرم جو وقت سو تو یہ محفل ایمانی نورانی روحانی قرآنی محفل ہے اساں جی اللہ میں امید جے مالک سائیں پانچ پاک کلام میں گناہگارن کے دلاس دنو تے اے گناہگارو بدکارو لا تقنطوا من رحمت اللہ ماں جی رحمت کا نام جنت اج ہن محفل میں اواں جے متھا خدا جو کرم برسی رہیو آ رحمت برسی رہی آ امیدا جکو پانجو جھولیو خالی کھڑی آیو آ او جھولیو مالک جی رضا سان بھرے پومٹ اللهم صل على سيدنا محمد النبي الأمي الطاهر المطهر وعلى آله وسلم الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم تمام حمد و ثنا تعریف اللہ پاک لایا ہے جکو مالک خالق ثنا جے لائق جو شان بے مثل بے مثال جن شان میں کو شریک نہ جن اللہ پانجی قدرت سان ساری کائنات کے کن جے امر سان پیدا فرمایو اللہ تعالی جن بھی شے جے پیدا کرن جو ارادو فرمائی دعا بس اترو اراد جو حکم تھیندا کن فیضا قضا امرن فانما له کن فیکون بس کن جو ارادو تھیندو ہو فیکون وہ آشے تھی
ہی بھی مالک جو کرم جے اللہ تو ساکھے پانچے کرم آرے ارادے سان ان محفل میں شریف کیو آئے امین جا جے مالک پانچو فضل و کرم فرمائے اساں تہاں جی دل میں حق سچ جا ارادہ رکھی یہ محفل نصیب کیا مالک سائیں پانچو کرم فرمائیں دو کو بھی بندو اجو ہے نمیخ دا خان خدا جے کرم کا خالی نہ بٹن دو سبھی جو آمین بجاہ سید المرسلین رحم رحم العالمین بے شمار جن جو کو شمار آہین پان کریمن جنہیں معراج کا واپس آیا ہے صحابہ کرام کے وجن جو اتے رہن جو واپسی اچن جو بیان بدھائے بدھائے پان این فرمایا ہوں تو جہیں بہ آسمان تے وجن تے پیو تو چین آنگرن جی وتھی نہیں این ملائک ملائک ساکن جو پیو اجو تائے سیاست دانن تمام بےحد کوشش کیا تو آسمان جی انتہا کا تھے ابتدا کا تھے گولیندے گولیندے قبرن میں پہتا انہیں مسئلے تھے بچی نہیں یہ خدا جی کا قدرت ہے اسی رہا ہو نہ تھمبوا نہ تھونیا نہ کاٹے کہتھوا رب جی قدرت سا ہے جو آسمان بڑا تھمبے تھونی دی بے شمار صلات و سلام مجھے آقا مہربان نبی امت دے والی نبی غیب جان نبی جی رات محبوب جی آمن تشریف جو احسان یا ذات ان دنیا میں قرب جو قدم نہ فرایا ہے اللہ تعالی ہی جہان پیدا نہ کرے گا یہ خاص مالک جو کرم ہے جو سرکار کے ان دنیا میں موکلے مومنن کے متا خدا احسان فرمایا جے نبی جی آمن جے کرے ایمان ملیو ایمان جی دولت سان سینو مالا مال تھو قرآن ملیو رمضان ملیو رحمان ملیو کو خدا جو سنو نہ ہو ایک اللہ کے مسارے جو کو کائنات جو خالق بیا تو مالک ہویا پانجے ہتن سان ہوئے تصویران پانچ مراد پوری کرنے لائے بنائے ان کا سیدھا کندہ ان کا مردان تلبیندہ سرکار مدینہ جو قدم پہتو حق جو نارو بلند او برا کھانوٹی اولا تائیں اولا کھانوٹی او برا تائیں دکھن تاں اتر اتر تاں دکھن ساری کائنات میں حق جو نعرہ پورو تھیو اج گوٹھ گوٹھ میں گھر گھر میں ہر جائے تے اللہ اللہ ایو آواز لا الہ الا اللہ لا الہ الا اللہ نہ ہے کو اللہ مگر ہک اللہ نہ ہے کو معبود مگر ہک معبود لا الہ الا اللہ نہ ہے کو مخبود مگر ہک مخصود نبی علیہ الصلوۃ والسلام دے آمد خان بعد مولا کریم پانچو خاص کرم فرمایو جنہیں سرکار مکہ المکرم خان ہجرت فرمائے مدینہ طیبہ میں تشریف تھیا
تھوڑے عرصے کھاں بعد جوک در جوک مانو اچھا جلی سائیں کریم جن مدینہ طیبہ میں شریف تھیا سان کچھ بھی کون ہو نہ درہم ہو نہ دینار ہو نہ کو پیسہ ہو نہ کو دنیا ہے یہ کو اللہ ہے جلی سائیں تھوڑے وقت کھاں بعد ٹولن جا ٹولا مانوں جا رہا یا عطر جی خوشبو ایڈی تک کھندی ہوئی جو سجی دنیا میں حق جو آواز پہنچی جڑے سرکار جی خدمت میں آیا کھادا جو انسان ہر شے موجود انصار مدینہ جا حیران کیا تو جڑے سائیں کریم جن مدینہ میں تشریف تھیا ہیں تو ایک رفیق سان ہو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جو کچھ بھی سان رکھیا تھوڑے وقت میں ایڈو کرم تھو یہ کاتھوں کھا رہا ہے یہ کاتھوں کھا رہا ہے پانا حیران تھی یا انصار پانے میں سلام کیوں تو اساں بھی کچھ حسب طاقت حضور جی خدمت نظر نیاز پاتا ہے سبحان تے گرجی جو کچھ خدا گھریو سان کھانی کریم جی خدمت میں حاضر تھیا سلام دینو السلام علیکم یا سیدی یا حبیبی فدا کم بی امی اساں جو ہے حقیر نظر آنو قبول بس اترو عرض کیوں وہی خدمت میں حاضر یا رسول اللہ اللہ تعالی موکلیو آہے ماں اللہ جو کلام کھائی آئے وہاں پانا فرمائیو یا آخری خدا عرض تو کرے تو خدا فرمائیو کل اسالکم علیہ اجرن الا المودت فی القربا حکم ماں جو بدان وارو تو محمد مسلمان پانچ امت کے سنجھا پانچ امت کے سکھار لا اسالکم علیہ اجرن ماں تہاں جے اجر جو طالب نہ ہاں ماں تہاں جے دینار دنیا جو طالب نہ ہاں پیسے جو طالب نہ ہاں مجھے طلب یا ہے مجھے گھر یا ہے الا المودت فی القربا مجھے قریباً عزیزاً سا محبت پیار یہ کلام کریم جو حکم نبی تے قرآن نازل تھو مجھا نبی تم اجر ایو طلب مجھے قریب عزیز قرابت تے گھنا قول ہے پر کبھی قول ایو آئے تا آل علی آل فاطمہ آل حسن آل حسین آل عقیل آل جعفر آل عباس انہن جی آل جے کا تھیندی رہی عجب آئے قیامت تھیندی رہی یہ نبی جا قریب ہیں یعنی ہر سید ہر محبوب جی آل نبی جا قریب ہیں ان اللہ حکم جو تو فرمان تو مجھے قریب ہیں مجھے عزیزن سا پیار ہو محبوب سائیں جی آمن تے وڈو کرم دنیا میں تھی رہتا پان کریم جن ساری تے سوال ہیں اکثر کرے گھوڑا بندھ میں نل رکھنا سفر ہو سرکار ساری تے بیٹھائیں سواری ہلی رہی یا انہیں سواری کے نندر آئی پانچ او ہلکو رستو شدے بی واٹ ہوتا ہے ساموہ کو وڈو درخت بیٹھو ہو
जो निर्ज सामू हो पतो तर पियो तो ओ दरख दरख चीर दिया दो थी अद है ले अद है मुजो साई विचो हले सारी खे दुख न पतो सारी के फड न लगो जने महबूब साई जन वण खा थोरो परे या वरी वण उठी मिली पान में एक त वण भी नबी ते कलमा पढ़ جبلن نبی دے کلمہ پڑھیا زمین دے تکے تکے نبی دے کلمہ پڑھیا ہی تے ون درخت ہن ان میں جے کے پن ہن یہ بھی مصطفی دے کلمہ پڑھیا اللہ تعالی ہن دعا صورت میں اول کھا وٹھی آخر تائیں محبوبن جو شان محبوبن تے جو کچھ نازل تھو دنیا میں آخرت میں انہی جو بیان پیار جو بیان خدا جی عطا جو دعا گھرو اساں جو واسطو اساں جو توسل اساں جو گانڈاپو اساں جی نسبت پانچ محبوبن سا آخری دم تے صحیح رہے یا نسبت جکا سرکار سا اواں رکھی یا گنڈی یا تو ہتے گفتگو یڑ ہو رگی محبت محبت جو گالی ہن پیار جو گالی ہن نبی جے فیض جو برکت جو گالی ہو سبحان اللہ جاتے سرکار قدم فرمائندا ویا اوتے رنگ لگا اج بھی اساں جو ایمان جے نبی جی نظر جے نبی جی نظر شام دے ملک میں جنگ کندے پاتی ہر ایک کے نبی ڈٹھو جے کو شہید تھے پیو ان دا نالا بدھایوں جڑے جنگ فتیا تھی وہ بدھایوں جے محبوب جی مدینے میں بیٹھے بیٹھے یہ نظر شام تھی پاتے تھی تے کمبر نبی کو پڑے چھو تے پان فرمایوں تے جو کو درود اساں تے اساں جو امت موکلے تھی یہ بن قسمن جو ہکرا وہ آہن جن جی دل اساں جی محبت کان خالی یا مگر زبان درود ملے وہ درود ملائک پہچان بیا وہ آہن جن جی دل میں اساں جی محبت پانجی جان کھاں ودھیک پانجے والدین کھاں ودھیک پانجی اولاد کھاں ودھیک والناس اجمعین یہ کم انسانن ان کھاں ودھیک انہی درود لائے فرمائیوں اسماء صلات اہل محبت و عارفان اساں بدھوں تھا محبت وارن دو درود کیر بیا کاتھے بیا انہیں کا سنانو بیتا دل پر فرما دینو جن دی دل میں اساں جی محبت کاتھے بیا رہے تو وہ درود اساں بدھوں تھا جن جے سینے میں عشق نبی یا انہیں کا مارکا تو ہتے درود پڑھے تو مدینہ طیبہ میں سائن اتے درود وعارفہم عارفہم ایمان انہیں کے سنانا تھو کہ ان ذات جو آ ان قوم جو آ یہ قد جو وڈو آ یہ ننڈو آ شکل جو سادو آ شکل جو سونو آ کپڑا اچھا ہے کپڑا مہران ہے تنہی ذرے ذرے کھامو جو محبوب اللہ جی عطا سامتا اج ہن میدان میں سبھی پاک بھائی کو بنا وزن جے نہ ہے نبیڑی برے تھی نکو کو دو منشاد جو مسئلو آہے اللہ جو ذکر ہو اللہ جے نبی جو ذکر کرنا وارا تہا ہو ادھن وارا تہا ہو سائیں تے موکن وارا تہا ہو تہا جو درود اج ہن جائے تے ویٹھے ویٹھے مو جو دل بر بودھی سے
ہوت ہتے سوائے محبت دے یو نہیں دو خیر محبت وارا بزارن میں چکر رہندا گھٹن میں پیا گھومندا رستن تے پیا کھڑندا ہیں عاشق مجھے محبوب جا تے قرآن دی لولی ہلندی اوتے ہی اچ اواں کے مبارک لکھ لکھ مبارک اواں کے آہن جو اوہ محفل اللہ پاک اواں کے نصیب کہیا ہے جے محفل میں اللہ جو ذکر اللہ جے حبیب جو ذکر حلی ہے امیدا جے مالک تو پھر گھرائے وقت کے تے رس ہاں اجو کے وقت کے رس ہو ہر گناہ انتہا تے پہنچو ہر برائی انتہا تے پتی اڑے وقت میں نفس امارے شیطان رکھاں تو پان چھڑائے یار جے فرمان کے سامو رکھی سبحان اللہ سوارن تے پیادل اچھی ان محفل میں شریک تھیواں شریک تھن تون جو کم تے گناہ بخشن اللہ لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا اے مجبانا اے گناہگار پریشان نہ تھی پریشان نہ تھی مجھے رحمت کا نام دل نہ تھی چھو مجھے کو بھائی وار پنے کو مجھے کو صلاحکار نہ ہے مجھے کو وزیر نہ ہے مکان جو محتاج نہ آیا اج تو ماں اللہ کے یاد کرے مجھے رضا خاطر ایک رحمت وارے میدان میں اچے بیٹھو ہاں اج ماں تو یہاں گیا پیا گناہ مار ان اللہ یغفر الذنوب جميعا کترا بھی تو گناہ کیا ہیں کترا بھی تو لوگ جمیعا ان سب ننڈا وڈا گناہ اچن تو جو کم تے بخشن اللہ ہی سب نبی کریم دے محابے از آدم تا عیسیٰ علیہ السلام تائیں جے کے بھی پیغمبر آیا دنیا میں ان اللہ یہ کرم نہ ہو جڑو کرم مجھے دل پر دل اواں جے متو اپا سی رہیا ہو ڈائن متو انہی سا اللہ جو پورا اللہ تعالی پاک ذات جا ایں نہ ہے تہی قسم جو کو اللہ پاک محبوبن جے جسم مبارک جان مبارک نور انور مبارک کھیوان خدا محتاج نبی جو خدا خالق اللہ خالق کل شے ہر شے کے خدا پیدا کیا نبی کے خدا پیدا کیا نبی جے مسا یہ احسان یہ نعمتوں خدا دی نہیں ہیں سبحان اللہ تو کھارائیں دو رہے جو کھٹن کون پیوں پر ہے نعمتوں دنیا جو گھٹن اگتے جے کے کرم دل پر جے متوں تھیندا ہر نبی اللہ تعالی قسم تو کھنے والدھا واللیل والضحى والليل ضحى تے مفسرن گھنو کچھ گھایا پر ترسی روح البیان میں اچے تھو اشارو محبوبان جے نور جمال والضحى والضحى تفسیر البیان آنے تو پیو لیکن مفسروں لکھ رہا تو والضحى جی مانا چاہے نور جمال محبوبان جو پاک ہوتے ہو خدا قسم تو کھنے والضحى واللیل لیل ما مراد نبی جا سرکارا اے مجا محبوب تنجے چہرے جو قسم تنجے نور جمال جو قسم تنجے زلف عنبر جو قسم یہ آیت چھو نازل تھی ایک وقت وحی جو اچو تا جو کافی عرصو وحی حاضر نہ تھو
منافق مکے جا کافر جا پیا خوش تھیا رب چھڑے دی رب وسار سار رب نا پسند کس یہ ٹوکانن پیو تے اوچ تو قران نازل تھو ودھا ولیل تونجے رخ جمال جو قسم تونجے پاک چہرے جو قسم لیل مام رات رات تونجے زلف عنبری کارن وارن جو قسم اذا سجا ما ودعک ربک سبحان اللہ ما ودعک ربک تونجے رب تو کہ ما ودعک ربک وما کلا تونجے رب تو کہ پسند کو نہ تو تو اللہ کے پسندیا اللہ کے پیارو منافقن کترو بھی چیو تھی نہ سکیو تو مونجو ا تو ماں تو کیڑو درا ما ودعک ربک وما کلا وللآخرت خیر لک من الاولا مجا محبوب دنیا جی زندگی دنیا میں رہن تونجے لائے آخرت دی نعمت نو کون گھٹیا جے تو دل ودھیکا تے آخرت ودھیکا دعا کیو اللہ پاک نسبت اساں جی سرکار سا قائم رکھے اکڑو مثال ما تا کے جا کے جے کرے دھن جو دھنا پختو دھن سلام تے دھن ہر وائر وا تے کار ڈبکری بگڑ کھنی ہو گدڑ کھنی ہو بے جانور شکار کرے کے تے ایڑی طرح جے کر دھنار پختو دھن سلامتا اساں جو دھن دھنار اساں کے سکیندر اساں کے پچائیندر دن جے کڑے کے لائیندر جنت نو مانیندر خدا کرد کن مدینے جو مور آئے اساں جو دھنار سلامتا دھنار سلامتا دھنار صحیح آ دھن دھن ہمیں دا تاکے نہ ہتے لہر لوڈو آ نہ قبر میں لہر لوڈو آ نہ قیامت میں لہر لوڈو آ دنیا میں جن کے جیسا محبت قیامت میں لہارے وہ انیا سنگڑ انہیں دنیا میں تو انجھے واسطہ توسل سرکار سان صحیح آ قیامت میں اسا پارن گناہ گارن تاہاں پارن گناہ گارن جو حتوں دو سرکار جی پاک دم اللہ سبحان اللہ ہی وجد چلے موسیٰ علیہ السلام اللہ تعالی ہم کلام کیوں اے دو تک کلام میں مزو آئے جو موسیٰ دہوں کرے کری پیو عرض کہ رب ارنی انظر الیک مجا مولا دیدار رو کرا خدا فرما موسیٰ تنجی واقعی مانا پیدا کیا لن ترانی تو نسی نسکنے انجی نہ فرمایا خدا تو قوم کے نسکنے تو نسی نسکنے پر جنے ہم کلام چھو بیوش تکری بو ارد موسیٰ ہر موسیٰ سائے کا جیئے فقیر اللہ اللہ کرے کری پیو آئے تیری طرح موسیٰ علیہ السلام وجد میں اچھے جذب میں اچھے اللہ کے یاد کرنے کری ہی وجد ہی وجد سنتا پیغمبرن جی ہی وجد نیکن جی سنتا ہی وجد آل طریقتا رنی سنتا جے کے قسان جا چار طریقہ ہے قادری نقشبندی چشتی سہروردی انہی سبنی میں یہ گالی اچن تھی پیو خدا جی ذات پاک اساں کے سمجھ دے یہ اساں داں کیوں کوڑو گالو رب دے اشکلا اللہ اذان دیو اذان دیو اللہ والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة
الاخره خير لك من الاولى. اخرت ان زندگی کا وڈیکا وڈیکا اوتے وڈی وڈی نعمتوں اللہ پاک مصطفی دے حوالے کرے وڈو اذن او ہوندو جن کے نبی پاک چاہیندو وا شفاعت. مار ودک قوما کلا ولل اخرت خیر لک من الاولى ول سوف یوتیک ولا سوف یوتیک ربک فتردا قریب رب توندو تو کہ اترو لیندو تو تو راضی رہ قریب رب توندو تو کہ دیندو اترو تو راضی رہندے. ہن ایت جے نازل تھنا کھا باد مونجو سائیں اٹھھی بیٹھی بیہریو بیہی درد واری داہ کرے. سبحان اللہ مصطفی جو شان قسم کیوں واللہ ماں محمد کے اللہ جو قسم جے کرے ہکڑو مجو امتی جہنم رہ جیو تو مرا ہائے رو ہائے رو خدا جو وعدو ہے قریب رب تو کہ ایندو اترو تو راضی رہنے فرمائیں دا تمو جی رضا انیا میں آئے تمو جو ہکڑو امت بجا جنے تے اللہ پاک جو وعدو ہے مجا محبوب تو جو کو ارادو ماں پوتی نہ چھو کان چھو تے یہ ارادو جو کو نبی سائیں کندو ہے پانجو نہ ہے غلط ونجن تھا جو کا ملا ماں ودک رب مونجو نبی پانجے ارادے پانجی خواہش مطابق نہ گلائندو جی اساں تہا پانجے ارادے مطابق گلائندا نبی اینے نہ گلائندو ان ہو الا وحی روحا مگر وحی جکو موکلیو تے پتو پیو تے ہر کلام نبی جو خدائی کلام ہر کلام نبی جو خدائی کلام ہے جے کدے خدائی کلام ہے انہی تے اعتراض کرنو انہی فرمان کے ٹھکرانو انہی کے منہ پرے کرے ہلنو ایمان چٹ تے انہی لے ماں تو کہ اگے دعوت دی سمجھایو اجو کا دھوترا پیدا تھان میٹھی میٹھی گالیوں تو کہ بدھائے شیوں میٹھی کھرائے پنجر پیا دئی دنا میں لال چائے کا نوکری وٹھی لئی سبحان اللہ تو دل میں رکھو پرے کن تھا دوست دل میں رکھو پرے تھے خدا پانجو نہ کندو خدا ان کے پانجو کندو جن جو دل میں تھا سچو واسطو چاو سبحان اللہ سبحان اللہ کہو میرا نبی ہمارا نبی یا کا نبی سکرات کا نبی قبر کا نبی او حشر حشر ولا صاف یوتی کا رب تو فتردا قریب تون جو رب تو کہ دیندو اترو تو راضی رہ تو کہ راضی کرنا ماں تو تو کھو راضی ہاں تو کھے راضی کرنو ہاں اور ماں جلے راضی جے کرے خدا ماں کے کندو تلے را دیستوری مجھے سب امتی جنر کیدو کرم آئے کیدو حرصہ نبی کے حریصن علیکم حریصن علیکم حریصن علیکم اساں مال جا حریص دنیا جا حریص پیسے جا حریص اللہ اللہ پاپارا جا حریص پانجی اولاد جا حریص مدین وارو سائیں پانجی امت جو حریص تو اساں جلا مصطفی کے حرص او حرص جے کو نبی علیہ السلام کہیا ہے اج تو جم جے ڈرے پورو کر دے پانجا گھر خدا دے حوالے کرے جماعت دس ہاں اجٹن جو مول چکر میں آ دماغ چکر میں آ
जचन जो दिमाग कम नथो करे सके अरे किए कम कंदो दिलबर खां जे को परे आ ओ राह वारो ना है बेरा होआ राह वारो ओ होआ जै जो दिलबर सा वास्तो कहो सुभान अल्लाह सुभान अल्लाह मेरा नबी मेरा नबी मेरा नबी यहां का नबी तो वहां का दोस्तों ये बाल पाल तहां जे सामो आज पेश किया केदो मालिक जो प्यार आ हां छो त नबी जी इरादन के खुदा जान जातो त मोहब्बत जा इरादा हे हन इनी जे लाए गोरा करन था इनी जे लाए रोन था एक वक्त में सरकार रोई रहया हन ए दुआ भी घुरी रहया है अज मा हदीस पढ़िया तफसीर बयान में त रोन था प्या गोरा करन था अल्लाह ताला अली मुमबिजात सुदूरा जय मालिक के सबिन जे सीनन जो इल्मा को वेजे होजे को परे होजे इन्हीं जे बावजूद खुदा वही के मोकले थो जिब्रील वन मज नबी दे छो थो रोए छाजे करे रोए छो एडन दर्द जो जाऊं छो थो करे इन दुआ जो छा मकसद जिब्रील खिदमत में हाजिर थो सरकार اندر آواز نکرے تو اللهم امتی اللهم امتی اللهم امتی جبریل آیو سلام دینے یا رسول اللہ اللہ پاک مکھے مکلیوا تو تہاں چھارو یا اخی اللہ پاک جانے چھپیو پر جے کہے خدا مکلیوا تو مجھے وہ جانا پوری کرے مجھے وہ ارادو پورو کرے مجھے جان یہا ہے مجھے ارادو ہی ہوا مجھے یہا دعا ہے تو مجھے گناہ گاروں مجھے کہ جان مجھے با کہ دون نبی کے رسال نہ دنیا جو ارضا نہ دولت جو ارضا نہ پیسے جو ارضا نہ مال جو ارضا خود محبوب سائیں جن جمعہ خدا جی عطا ہے ہو تو ونڈن وارا ہے ویران وارا ہے جن وارا ہے واللہ موتی و انا قاسم مجھے متا خدا جی عطا ہے ماں انہی کے و انا قاسم قاسم جی مانا ہے ورائیں در انہی عطا کے ورائیں تو ونڈیاں تو تقسیم کیا تو خدا نبی کے دے تو مصطفیٰ انہی ونڈ کے ورائے یہ ونڈ انہوں کے مل جو ایک سرکار جی محمد محبت نا چیز کے چیز کندی یا محبت انہی مقامت پہنچائے کہتے جب وہ لٹھو پہنچی سکے یکا بانگ سائیں فتیہ مکہ وارے جہارے یارائی بیلا رکھے بیت اللہ جی متھاں بھی آرے پان فرمات بلال اذان جو وقت سائیں کا تھے چوان فرمایا تو بیت اللہ جا متھوں بھی بیت اللہ جا متھوں بھی ٹھوا خیال کرتے بلال مدینہ طیبہ میں ہم تو جو مو اذان وارے وقت بیت اللہ دے ہو اج خود سرکار پانی حکم سا تو کھے بیت اللہ تے بھی آ رہے ہو ہر کاری مو کر اذان چے ان ارادے میں داخل تھی دیر تھی پان خبر ہوندے بھی پچھن تھا چھو دیر سائیں جانو تھا کاڈے مو کرے باغ چوا ماں بھول جی پیو ہاں پان سائیں جن پنج رخ مبارک کے پھیرے بلال دے مو کرے نہار فرمان تے بلال اج اسارے مو کرے وار چو اج اکھ دی بلال جو ہے تیرو مدینے دے مور جو ہے سبحان اللہ دیکھو ذات جو ہمشی شکل جو سادو زبان جو باتو نیرو سونو نیرو فصیح پر دل انہی جی روشن جے نبی جے عشق میں صرف پنج کے قربان کرے دیکھا رہے اج وہ بیت اللہ دے باغ تے تو تے پتو پیو محبت نسبت نا چیز کے چیز کندی یا محبت انہی مقام تے پہنچائے نہ تھے جو پچی نہ سکیو تا کہ مبارک یا جمعے جے دہاڑے پنجا گھر انہی محبت جے کرے چھڈے محفل میں شریک تھی یار جو شان بدھو تھا امیدہ تہاں مشکانو آلہ ہے تہاں کے لکھ لکھ بار عرض ہکڑوں کے ہاں ماں دامل مریض ہاں
टियों महीनो आहे इलाज हले थो हिन वक़्तु डॉक्टरनि जी सख़्तु पाबंदी आहे ॻाल्हाईंदव सुभाणे तव्हां पेपर ख़तमु थी वेंदा हालांकि हीअ तकलीफ़ हिन वक़्तु सारी राति हलंदी पर आयल हयल वेहण न छॾियो नीगर खे बसि कराए मां पाण अचे बीठो ॿ ॻाल्हियूं मोहबत जूं नेकी बदीअ खां हर को वाक़ुफ़ु आहे हीउ जाइज़ आहे हीउ नाजाइज़ आहे हीउ हलाल आहे हराम आहे بس یہ سب ہی پاسا چھڈے یار جے کڈھ لگ تے یار پنجوا تو دعا کرو اللہ پاک اج اسا کے ان وقت میں خالی رکھ اسا محروم تھی نہ موٹا موٹا اج اسا مقبول تھی موٹا کاتھے بارگاہ رسالت میں حضور جو قیام گنبد خضرا میں آں خدا تو کہ نصیب کرے آمین چاہو پاکستان لا عمرو کھلے آمین چاہو گڈجی علی سرکار دے شہر میں دروازے کا لنگھی دیدار دلبر دے در جو کروں دروازے کے چم ویوں اوتے دعاؤں ہراؤں ہراؤں ہتھرا مٹھا کھڑی میٹھے مالک کے نبی کریم کے وسیلہ وٹھ پڑائوں اللہ پاک اساں جو ہو جہاں چنگو کرے قیامت دے دیہاڑے جی اج اساں کے پنج دلبر دی محبت پر قیامت دے دیہاڑے اساں پنج پیے پیے سبھی جو آمین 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 ربنا وتقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم اللهم لا تحرمنا خير ما عندك شر ما عندنا يا ارحم الراحمين اللهم اغفر لي وارحمني وتب علي انك انت التواب الرحيم اللهم اغفر لنا اللهم اغفر لنا قبل الموت قبل الموت قبل الموت ورحمنا عند الموت ورحمنا عند الموت ولا تؤاخذنا بعد الموت ولا تؤاخذنا يوم القيامة ولا تؤاخذنا يوم القيامة انك على كل شيء قدير انك على كل شيء قدير صلى الله على خير خلقه سيدنا ومحبوبنا ومحبوب قلوبنا محمد وعلى اله وعلى بيته وصحابه اجمعين آمین بجاہ سید المرسلین سید المرسلین رحمت للعالمین رحمت للعالمین رحمت للعالمین رحمت للعالمین آمین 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 یا رب العالمین لا الہ الا اللہ